بسم الله الرحمن الرحیم زاد بنو خیرت من کلستا سلام پیش کوما چنان دخبل خور دا امن دا پارا او دخبل قوم باند دا خیرت دا پارا پا اتحاد و اتفاق سر رو دی نن هر لار کیو دریاب دے نن هر لار کیو سمندر دے دا عوامو او دا ریفرنڈم دے دا پوجی اپریشن خلاف کتا شکر دے خلاف دا ٹارگٹ خلن خلاف دا بتا خورے خلاف دا بم دماغو خلاف دا بنو عوامو نن ریفرنڈم ہوکا انشاءاللہ دا پاکستان چردیلہ میں دے گستے دا پاکستان چا حاصل کرے دے دا پاکستان دا سپین کی تنکی شہداؤں حاصل کرے دے دا پاکستان وکیل اپی حاصل کرے دے جردیلان خود برطانیی دا پارا زمون خلاف پرنم جنگی دل آنگنم زمون دامن خلاف دا بری کی دا پارا جنگی دی مونگا پرنم دا امن او دا ازادے دا پارا دا فرنگی مقابلہ کڑیوا نن بم دا خبر امن ازادے دا پارا دا بری کی دا پارا جنگی دی زیتا پوست کوما حافظ پوان حافظ پوان دا قرآن حافظو دا قرآن حافظا دا فرزندلی زوی دا دا مدرسی دا اوچت کو لو کال مخی دا اوچت کو پی کناو دا قرآن حافظو زوانو سما بچیو سما دزرو ٹکرو او پرونده قتل کو داوی دا دشت کرده دشت کرد حافظ پوان نده دشت کرد آگا خلق دے کہ حافظ پوان قتل کر دے روڑا تاسو تا پترا تاسو تا پترا چکا میں میڈل لگے دلے ہو پا آگا میڈل کیا ہو میڈل وزیرستان میڈل ہو چھے دے پکیل اپی خلاف دا انگریزان دا پارا جنگے دلے ہو منگا دا خپل امن دا پارا دا بنو خوری دا امن دا پارا دا بنو خوری دا تحفظ دا پارا با دا خپل وینا تو یو و پا خپل وطن دا شکر دا پارا سا پختنا کوما دا پا بادر باندی باو لگو ستا پا وزیرستان کی پوچ دے ستا پا بنو کی چاونی دا ستا ایپ سی دے ستا پولیس دے ستا جاسوسی داری دی ستا صوبائی حکومت دے ستا وفاقی حکومت دے ستا اسسٹنٹ کمشنر دے ڈپٹی کمشنر دے کمشنر دے نو دا دہشت گرد کم زیادہ نرالو دا دہشت گرد کم زیادہ نرالو دا قوم پہ جندل دے دا امریکی دا ڈالرو دا پارا بخبل خورا جنگ نمینم دا امریکی دا ڈالرو دا پارا دا خبلو بلوسیانو میرے دویول نمینم دا امریکی دا ڈالرو دا پارا دا خبلو پختلو قتل نمینم عالمان رالا وجھ دی حافظان رالا وجھ دی مشران رالا وجھ دی معشومان رالا وجھ دی او سیاست دانان او پارلیمنٹیرین او سنیٹران رالا وجھ دی پخبلا خورا دا امریکی دا ڈالر دا پارا دا خبلو مشرانو دا خبلو بچو دا قتل نور دا برداشت کو روڑا سو قوت دا خوز کوما زمان دا پختانا زمان پختن زوان دا پا جنازو چندولو سترشا دا پا مڑو شہداؤ خخولو سترشا زمان دا تور سرے اگر پا جڑا باندے پسترگو کی اوخ کے وچشولے خدر یاسد ترست نرازی اوزا چیپ جسٹس دویم چیپ جسٹس صاحب پختانا ٹکڑے ٹکڑے کی گی زدخ پلو بچو دوچو ٹکڑے پا پورو کے راغنڈو او کمر تیس مارما زماد بچو زماد مشرانو زماد قلماو دوچو ٹکڑے نن ٹولا دنیا بیری تا دے کم جرم سزادا نن تا مالا دے پچھلے رائی ٹنر آکے نن تا مالا پا کیس ہاتھ نر آکے نن تا مالا زما پا ما دنیات باندے زما پا کوئرے باندے حق نر آکے نن تا مالا پا کامی وسائلوں کے پا
لای سنه راته نن تمات عمل هم دراته سندم دین زمان آغستره دار دهشتگردی دانا منظور دا رونو ناره را سرولا دای دهشتگردی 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 سرکار ملیٹری آپریشن فوجی آپریشن دا نمن دا 21 آپریشن دا اوکا دا آپریشن دا امن دا پارا دے دا دا ڈالر دا پارا دے دا زمون پا وسائلو دا قبضی دا پارا دے دا دا پختن دا قتل دا پارا دے بدی فوجی آپریشن دا کے پختن تباش اور فوجی جرم اعلانو پا آسٹریلیا کی جزری واغس پہ پا پا جون سے واغس تا یورپ و امریکہ کے اور دوبائی کے چہداتی نہ جوڑ کا لہٰذا پوچھے اپریشن نمانو دیم مطالبہ جبری تم شن کی نمانو اور تمام جبری تم شنہ اپراتے بازیاب کریشی سنورمہ خبرہ باروزی سرنگیلے سرنگیلے دے ختم کریشی چکم مائز دی باروزی سرنگیلے دی دادی ختم کریشی تین زمان زمان پا پچھلے زمان پا کیس زمان پا کوئلا زمان پا مادینیات دے پختون تا حق ور کریشی او قومی وسائلوں کے لے پختون لا پنا حصہ ور کری او زمان مادینیات دے دا پوچی تا سنگرت نا دا پوچی کپنے دا زمان غرنا او زمان مادینیات دے آزاد کریشی او دا قبائیان آقو او پختونوان آقو ندے فوج واپس کریشی دا مطالبات تا اس کا منظور دی منظور دی.